ਅਤੇ ਬਹਲੋਲ ਕਿਆ ਬੈਠਾ ਕਰੇਂਦਾਈ? ਜਨਾਬੇ ਬਹਲੋਲ ਫਰਮੈਂਦਨ, ਜੰਨਤ ਵਿਚੇਂਦਾ ਰੋਜ਼ਾਨਾ ਵਿਚੇਂਦਾ, ਮਗਰ ਮੈਦੀ ਸ਼ਰਤ ਹਲਾਲੀ ਕੋਲੇਂਦਾ। ਜੰਨਤ ਦੀ ਕੀਮਤ ਨਾਰਾ ਅਲੀ ਦਾ, ਪਹਿਲੇ ਮੈਂ ਸੁਣਦਾ ਪਿੱਛੇ ਊ ਕੁੜੇਦਾ, ਇੱਕ ਮਿੱਟੀ ਨਾ ਸਮਝੀ ਆਹੀ ਵੀ ਜੰਨਤ, ਤੂੰ ਨਾਰਾ ਸੁਣਾ ਚਾ ਹੁਣੇ ਤੇ ਕੁੜੇਦਾ। ਅੱਛਾ ਸਹੀ, ਇਹ ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਹੁਕਮ ਹੈ। ਮੈਂ ਨੌਕਰ ਸਾਈਂ, ਇਹ ਸੋਚੇ ਦਾ ਕੁਝ ਹਾਂ ਤੇ ਥੀਂਦਾ ਕੁਝ, ਦਿਮਾਗ ਸੋਚੇ ਵਿੱਚ ਵੇਂਦਾ ਰੁੱਝੇ, ਮੈਂ ਉਹਦੀ ਅਕਲ ਤੂੰ ਹਾਂ ਹੈਰਾਨ ਆ, ਪੜ੍ਹੇ ਦਾ ਜੁਮਾ ਤੇ ਹੋਂਦਾ ਬੁੱਤ। ਨਾਰਾ ਹੈਦਰੀ! ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਸੈਯਦ ਜ਼ਾਕਰੀਨ ਕਿਬਲਾ ਸੈਯਦ ਅਨਸਰ ਬਾਦਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਜ਼ਾਕਿਰ ਅਹਿਲ ਬੈਤ ਕਾਰੀ ਉਲ ਕਸਾਇਦ ਆਮਿਰ ਅਬਾਸ ਬਲੋਚ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਕਿਬਲਾ ਸੈਯਦ ਲਾਲ ਹੁਸੈਨ ਰਿਜ਼ਵੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਕਿਬਲਾ ਹਾਫਿਜ਼ ਤਲਤ ਅਬਾਸ ਆਫ ਜਲਾਲਪੁਰ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਫਜ਼ਾਇਲ ਉਲ ਮਸਾਹਿਬ ਇੱਜ਼ਤ ਮਾਬ ਕਿਬਲਾ ਜ਼ੈਨ ਅਬਾਸ ਜਲੀਲ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਾਕਿਰ ਅਹਿਲ ਬੈਤ ਕਿਬਲਾ ਇਮਰਾਨ ਅਬਾਸ ਕੁਮੀ ਆਫ ਲਾਹੌਰ। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم، صدق الحمد لله ਸ਼ਾਮ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ।
قبول ہو گئی ہے. بسم اللہ چاچا تھوڑی آواز ہی کھلا ہے. لک دفع پڑا جیڑی یادی ای چادر لیو میں تھارے نبی دی دھیا جانی ہوئی پیر ترائے فرسک شام کو دور لتھی. الحمدللہ اتنا میری امید ہی نہیں جتنا مکان ہو گئی. ڈو یترا وین کرنا چاچا دعائے مالک سارے بزرگ چاچے منظور دے درجات بلند فرماویں. مالک بانی اندر رزق کے اضافہ فرماویں. میں ایک وین شروع کیتا ہے جڑے بندے دی نگاہ میرے پاس ہے ترائے فرسک شام تو چند مومن رو پائیں چند مومنہ نے ہائے کر چھوڑیے جڑے بندے حاضر بیٹھے نرو پوسن ترائے فرسک شام لگ دفع پڑا منزل ودھاویں سونی مکان ہو گئی نہ سن دیو مسلمانا. چاچا ناراض نہ تھی میں سارے دین دی مجلس ہے میں آپا نہیں ہوں کوئی ذات کر ناراض نہ تھی وے میں آگے بھائی مجاہد حسین نہ سن دیو مسلمانا علی دیاں دھیاں کشان دے باروں ترے دیوارا کھڑائے جڑا حاضر بیٹھے مگری کھائے پاگاں ملے ٹر دی آوے چپ کر گئے ہو کون ٹر دی آوے جڑی قرآن پڑھ دی آئی ور کے جناب فضا بنے دی آئی تیری توجہ نہیں اللہ گواہ مال پاس لے کیا دینا ماں پیدل ٹرن دا حکم ہے او پاگا دموں میں نال سجا دی حالت لے کے بیویاں دے نہ گھبرا اللہ دی وی ہاں ٹر دی وی ہاں کوئی پتہ نہیں ہوں پھر آدھے پاس لے کیا دل سبھی
سی